ان٘ی احمد، ان٘ی علی نہ چِک تھُوکسے، ان٘ی احمد نہ چِک تھُوکسے نہ، شِس نہ گیوزمے زیرین دُوکسے مو مغفرت سونگفو رگل مینہ جُو۔ تا دوسے ن٘ری کھہ تھونے یود مینہ جُو۔ یا بیرے۔ سرحد کی تقسیم نے نہ صرف ان باپ بیٹوں کو جدا کر دیا، بلکہ بہت سے افراد اپنے آبائی وطن کو خیر باد کہہ کر ہجرت کرنے پر مجبور ہوئے۔ یہ لوگ چھلونگکھا گاؤں کے افراد ہیں، جن کا گاؤں انڈیا میں رہ گیا اور یہ لوگ ہجرت کر کے سکردو آ گئے، مگر آج بھی اپنے وطن کی محبت دل میں لیے غم کے گیت گاتے ہیں۔ ن٘ی دے چھُلونگ کھوانگ نہ ن٘ی لہ پاک بھارت دی جنگ پو سونگس، 71 جنگ پو سونگسے نہ ن٘ی لہ عذاب چی نازل سونگ۔ عذاب نازل سونگسے نہ ن٘ی لہ دے جنگ پو لہ شدت گوا نہ جنگ پہ نہ ن٘ی لہ ن٘ا یُول پہ نہ ن٘ی لہ بینگ مہ فوس۔ بینگ جنگ پو ژھا تیز گوا یدانگ یُول پو فونگسے بیُونگ زیرس۔ بیُونگسے ن٘ی یہاں دے تُرتُو کی سائیڈ پی اونگسے نہ دے جق چِک انتظار بیس۔ انتظار بیاسے چلو جی کھو من ہن ینگ اونگ جو زیرے نہ دیانگ سہ بینگ مہ فوس۔ دیانگ بینگ سہ اونگسے ن٘ی تیاشی تھون۔ تیاشی زیرسے اونگسے فرن یو نُو تھونما نہ دیانگ سیس فیر سونگ۔ سیس فیر گوا نہ ن٘ی فرن یلے شدے چن یانگ سی تا ن٘ی لہ یُو فیونگسے گیہ تھونسے تا ن٘ی لہ چِو چہ دو تو زیرے ن٘ی سی دیو انتظار بیاسے فرن یو نُو جامع ہفتے چی دو شرگو فرن پو نہ ن٘ی لہ دے زب تھونگی بندوبست بیاس، دے نالے چی شِنگ زا بنی ژُونگ ن٘ی لہ دے شِنگ پو لہ کھولا بیاس، ن٘ی لہ خرچہ خورچی کھونگ تون بس، ن٘ی دیانگ یُول پو تھوب تو زیرے ن٘ی دیانگ دوس۔ دوپی من نہ ن٘ی لہ یُول پو تھوبی اثر چی مہ سونگ، دیانگ گنگمہ سی مہ رُوسے اولیا نُو گنگمہ ماتم چی بیاس، ماتم چی مرچے چِک زیرے دے گنگمہ قو قتی دانگسے یلے چُولُو کھہ پو ن٘ا لہ با احمد کُن مِنگ زے او زیر، تا ن٘ا لہ گا تھو چہ دُوک تو، گا وو چہ دُوک تو۔ ن٘ی بس یود ن٘ون دُوگا چُوک ن٘ی لہ اشی یُول پو چِک تھوق مید پی ن٘ی لہ نصیب چِک گوا مید۔ گوا نہ مہربانی سونگ نہ پاکستان ایئرپورٹ پو چِک یودپی شہ زیر چا زیر ن٘ی چھور بڑی بڑ کھرول بنا چھور بڑ پو لیگی ن٘یونگ ریدپن گھنٹہ 2 لا ن٘ا یُول کُن تھونمی اِن۔ ہائی ہائی۔ علی خان نہ کھیر پھو اچا ہرکمگو تقسیت پو۔ دے ہرکونگ زُونے مِندوق یسپی پا، اولی مِندوق، اپی مِندوق۔ اون٘ا دے سکِل زُونے ن٘ئی دو اَفر ن٘ئی گون پا جو بروغا نُو۔ اچا بروغے، اچا چُولی چندن چی یودپی پا جو اول چی۔ آہا، دو تونگسے ن٘ا مل لی پاگل کھوانگ پو جو ن٘ا لی اول چی چنگمہ محمد پی۔ چولونکھا بہت خوبصورت ترین گاؤں تھا اور آپ کو پتہ ہے چولونکھا کا نالا ہے، بیارشوخ ہو گیا، شغن چن ہو گیا، یاغرا ہو گیا، سپانلا ہو گیا، نارول ہو گیا، اس سارے علاقے کا اس سیزن میں ہم نالے میں بیٹھتا تھا بیل بکری لے کر۔ اتنا مزیدار جگہ، اتنا خوبصورت جگہ۔ ابھی بھی ہمارا ماں بہن، ہمارے رشتہ دار سارے یہ سوچتے ہیں ابھی بھی کوئی روڈ کھلا ہوگا۔ کشمیر میں آپ دیکھیں، پانچ جگہوں میں، سات جگہوں میں روڈ کھل گیا۔ ہمارے اس علاقے میں کرگل ہو گیا، خپلو تورتک روڈ ہو گیا، اس کا کوئی مسئلہ ہی نہیں ہے۔ اچھا، آپ گزارش ہے کہ آپ ملاحظہ کریں وہاں۔ اچھا، فرنو سے تھوڑا آگے گیا تو ایک وہ فرنو دو کے ساتھ ہی سامنے ایک دریا ہے، دریا کراس ہوا تو ایک پل کا ضرورت ہے۔ پل لگ گیا تو سمجھو وہاں روڈ پہ، انڈیا کا روڈ پہ ہی شامل ہے۔ وہ ہم نے ہی، ہمارے دور میں ہی بنا ہوا تھا، اس میں وہی روڈ میں بنا ہے۔ زیادہ سے زیادہ کروڑ، 2 کروڑ منصوبہ پل لگ جائے، وہ روڈ ہی تھرو ہے۔ ادھر سے گیا تو زیادہ سے زیادہ آدھا گھنٹے کا راستہ ہے، آدھا گھنٹے میں روڈ کھلا ہے، وہاں کوئی دقت نہیں ہے روڈ بنانے کا، نہ کوئی کام کرنے کا۔ مگر پاکستان کا ہر حکومت، ہر سربراہ آیا، ہم نے گزارش کیا، درخواستیں دیا، ہمارا کچھ ماں بہن ادھر کا، کچھ ماں بہن ادھر، کچھ بوڑھے ادھر، کچھ ادھر۔ ابھی ہمارا پرانے سارے مر گیا، کوئی نہیں ہے۔ انا بیٹا ن٘ا لہ سہ تمنا چی یود، ن٘ی ان٘و قبر پو انا چُولونگ کھہ یودپی اِن۔ ن٘ا لہ ن٘ی ان٘و ہر صبح شام ن٘ی ان٘و یاد اینو ن٘ا لہ انتہائی ن٘ا لہ ن٘ری عمر ن٘ی رنجیدہ کھہ رید۔ ورنہ خدا پاک ذات لہ سہ دعا بید، حکومت پاکستان لہ سہ مطالبہ بید۔ ن٘ا لہ یا دی ان٘و نی یا قبرستان پہ تھون ن٘ا لہ فاتحہ ن٘ئی عمر پو سہ تا یہ تھونسید، انتہا آخر تھونسید۔ ورنہ ن٘ا لہ ن٘تی یُولی ن٘تی آثار اتا اپون یا آثار قدیمون چی ن٘ا لہ تھونمی نصیب چی سونگ۔ گوانہ ن٘ی فیو فتی ن٘ی زا فونو عباس دونی، ن٘ی اچوغو لمیدار گلے مید، ن٘ی اچوغو رضا گلے مید۔ گوانہ دوسے ن٘ی یا دے فونو ن٘ی سُوم چی یود، یو نہ چی تھوکپی سونگ نہ ری، ن٘ا لہ دوسے ن٘ا لہ تمنا چی پورا گوید۔ یا خداوند عالم، لا شریک، من شاء۔ کھہ دُوکپی سرُوک چی مید۔ زان زیربی نعمت چی مید۔ نعمت پو۔ چی سونگ نہ مید جو دنیائی کھہ خداوند عالم وحدہ لا شریک سی کھوری منشا ینگ یودپو میدپو گوا مید مینہ جو۔ وانا ن٘دانگ سی چی بیاسے فریاد بیاسے تھن٘ا گوا مید۔ روڈ پو چِک کھرول نہ مینہ جو، یا سے بُون نہ ژھو ژھنگُون نہ چِک تھُوکسے نہ ری۔ یا خیر شُوشی چدے مینہ جو۔ یو نہ چِک تھُوک نہ گیون مید چی سمنگ جو یا ن٘دانگ لا۔ گوانا حکومتی شزدے یا یو چِک تھُوک نہ ری۔ یا ینگ چی یودپی جو مقصد۔